سلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ میں ہیں ٹائم ٻیٹھا تھی اپݨی گیدرنگ نال، سندھی بھرا یکے میرے نال ٻیٹھن تھے، انہیں دی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ٻیا ساݙا بھرا ہک سرائیکی وی ہے شجاع آباد دا، شالا دیر تک جیوے پیا۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تہاݙا نام بھلا کیا ہے؟ وحید بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر سلا، فٹ ہیں؟ ماشاءاللہ، کراچی چوکھا عرصہ تھی ڳئے؟ ٹھیک ہے، 3 سال۔ وݙی حیاتی، کم شم صحیح لڳا پئے؟ الحمدللہ۔ وݙی حیاتی، رہائش کتھاں ہے؟ رہائش میری منگا پیر۔ منگا پیر، زندگی دی فل ٹائم خیر ہووی۔ اے بھرا ٻیٹھے، تیرا نالا کیا ہے سائیں؟ نالا میرا بشیر احمد۔ بشیر احمد جوان دا ناں ہے، وݙی زندگی دی فل ٹائم خیر ہوویس۔ کم شم صحیح لڳا پئے؟ شکر اللہ دا۔ وݙی حیاتی۔ اے جوان سندھی ہے، سندھ دے جیویں سندھی سرائیکی ہوندن، اے او جوان ہے، زندگی دی فل ٹائم خیر ہوویس۔ کم شم لڳا پئے؟ شکر ہے، شکر ہے اللہ دا۔ چوکھا عرصہ تھی ڳئے؟ گھݨا ٹائم تھی ویا اتھے؟ اتھے 5، 6 سال تھی ڳئے۔ 5، 6 سال جوان کوں تھی ڳئن۔ کیݙے ویندا پئیں، ایݙے آ۔ ہاں، ٻیا جوان ہی ہے، سندھی سرائیکی ہے۔ ہاں، ایݙے کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ تیار ہیں؟ فٹ فاٹ ہیں؟ ایں جوان کوں وݙا شوق ہے ٹک ٹاک دا، ایکوں لائک کرو، جوان کوں کمنٹ کرو، ایندے ناں دا کمنٹ ہی آوے۔ تیرا ناں کیا ہے بھلا؟ ثنائی خان۔ ہیں؟ ثنائی خان۔ ثنائی خان۔ ثنائی خان؟ جی، جی۔ ثنائی خان جوان دا ناں ہے، نواں ناں ہے، تساں سݨیا ہوسی۔ جوان دی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ جوان سندھی بھرا ہے، سندھی سرائیکی، سندھ دے اندر رہݨ والے ہن۔ ماشاءاللہ، اتھاں کے گھݨا ٹائم تھی ڳئے؟ اے 18 سال تھی ڳئے۔ 18؟ اے 18 سال، وݙی حیاتی جوان دی، وݙی حیاتی۔ ݙٹھے وے جوان، پکا جوان، فٹ لڳدا پئے، حیاتی ہوویس، شالا نظر نہ لڳیس۔ ٻیا ماشاءاللہ فٹ ہیں، کم شم لڳا پئے، کوئی ٹینشن تاں کائنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ساݙے سندھی بھرا ہن، انہیں دے ناں دا کمنٹ آوے۔ سندھی سرائیکی ہن، جیویں ساݙی زبان سرائیکی ہے، اساں ٹھوس سرائیکی ہیں، اے سندھی سرائیکی ہن، گھر سرائیکی ٻولیندن، ٻاہر سندھی ٻولیندن۔ ایویں نا سائیں؟ تے باقی سنگت، ساݙی دوست سنگت کوں لائک کریسو اور ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ تہاݙیاں کمال محبتاں ہوسن، ساݙیاں ویڈیو تساں آندیاں رہسن۔ باقی لو you.